Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نشوفوا la communication et acte de langage. Expliquer يعني يشرحوا. D'accord كتشرح شنو عندك. Avant l'écoute يعني قبل الاستماع. هنا عندنا un dialogue. D'accord غادي نجاوبوا على avant l'écoute. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. La première question. Que vois-tu sur cette image? شنو كتشوف في هاد الصورة هادي؟ شنو كنشوفو في هاد الصورة؟ كيبانو لنا أول حاجة اللي كيثيرو الانتباه ديالنا هادو لابسين البيض هادو سو سون دي فارماسيان ياك صيادلة. كيبان لنا ان نوم اللي باين عليه مريض شتي شاد في كرشو ضره كرشو وعندنا واحد لا فام. داكوغ هادشي اللي كيبان لنا للوهلة الأولى. داكوغ غادي تقولو جو فوا دو فارماسيان ياك ان نوم qui paraît malade واحد الراجل باين عليه مريض et une femme صافي ها هو لا ريبونس ديالكم. je vois deux pharmaciens un homme qui paraît malade واحد الراجل باين عليه مريض et une femme. d'accord. la deuxième question شنو كيقولوا لنا où se trouvent ces personnages فين كيتواجدوا لنا هاد لي بيرسوناج. d'accord هيا فارماسي صيدليه. d'accord جايين للصيدليه هذه بروميي سوان زعما هاد الجهه ديال الاسعافات الاوليه لي بروميي سوان. Ces personnages se trouvent dans une pharmacie. Ces personnages se trouvent dans une pharmacie. Troisième question كتقول à qui parle le malade. ها هو لو مالاد ديالنا المريض مع من كيتكلم. هذه سي une femme صيدليه. Le malade parle à la pharmacienne. D'accord féminin كنقولوا لها pharmacienne. le malade parle à la pharmacienne. يتحدث مع الصيدلية. صيدلانية ماشي صيدلية صيدلانية. السؤال الرابع de quoi peut parler ce malade. علاش يقدر يكون كيهضر لنا هاد المريض هذا على من يقدر يكون كيهضر كيعاود لها على الآلام ديالو اللي عنده في كرشو. داكوغ كيعاود على الحريق ديالو شنو ضرو. ce malade peut parler de ses douleurs. كيتكلم على الآلام ديالو اللي عنده في البطن ديالو. cinquième question à qui parle la dame. هاد لا دام هادي هاد السيدة مع من كتكلم. هذا c'est un homme c'est un pharmacien صافي elle parle au pharmacien. تتحدث مع الصيدلي. la dame parle au pharmacien. d'accord. السؤال الأخير شنو كيقول que tient le pharmacien à la main. يعني شنو شاد في يدو هاد لو فارماسيان هادي هاد الورقه ديالها شاد لي الورقه اللي شاد في يدو هادي وصفه طبيه هادي سي اون اوردونونس. ملي كتمشي عند ان ميدسان ديك الدواء اللي كيكتب لك في ديك الورقه هاديك سي اون اوردونونس وصفه طبيه كتجيبها لو فارماسيان وكيعطيك ديك الدواء اللي مكتوب. داكوغ le pharmacien tient une ordonnance à la main. صافي ندوزو دابا نسمعوا لو ديالوج ديالنا. Un malade dans une pharmacie demande un conseil. Le malade. Bonjour madame, je voudrais s'il vous plaît un médicament pour calmer mes douleurs de ventre. La pharmacienne. Expliquez-moi ce qui vous arrive. Le malade. Je ne sais pas pourquoi j'ai mal. Peut-être parce que j'ai beaucoup mangé hier soir. La pharmacienne. C'est sûrement à cause de cela. Quand on mange beaucoup, le soir on digère mal. C'est pourquoi il est conseillé de prendre un repas léger pour le dîner. Le malade. C'est vrai, j'ai mangé un tagine et beaucoup de gâteaux. La pharmacienne. Montrez-moi où vous avez mal. J'ai mal à l'estomac. La pharmacienne. Est-ce que vous avez des nausées et des diarrhées? Le malade. J'ai seulement des nausées. La pharmacienne. Vous semblez bien souffrir d'une indigestion. Voici un médicament. Si dans 2 jours vous avez encore des douleurs, allez consulter un médecin. Le malade.
Est-ce que je dois suivre un régime alimentaire? La pharmacienne. Pour vous rétablir plus rapidement, buvez beaucoup d'eau et prenez de la soupe le soir. Ça fait? La pharmacie demande un conseil. واحد المريض في واحد الصيدلية يطلبوا نصيحة. لو مالاد المريض قال لها بونجور مدام يعني صباح الخير سيدتي جو فودغي سيل فو بلي ان ميديكامون اريد من فضلك دواء بور كالمي مي دولور دو فونتر يعني باش نهدئ الالام اللي عندي في الكرش ديالي. الصيدلانيه قالت له اكسبليكي موا سكو فو زاريف شرح لي شنو زعما شنو طرالك شنو جاك. لو مالاد جو نو سي با pourquoi j'ai mal ما عرفتش علاش فيا الحريق peut-être parce que j'ai beaucoup mangé hier soir يمكن حيت كليت بزاف البارح بالليل. La pharmacienne c'est sûrement يعني أكيد à cause de cela يعني أكيد à cause de cela يعني غادي يكون à cause ديال ديك الماكلة اللي كليتي بزاف. Quand on mange beaucoup le soir on digère mal ملي كناكلو بزاف في الليل ما كنهضموش مزيان on digère mal. C'est pourquoi il est conseillé de prendre un repas léger pour le dîner. داكشي علاش كننصحو كينصحو باش زعما تناولوا واحد الوجبة خفيفة في العشاء. لو مالاد سي فري جي مونجي ان طاجين قالها بصح حقا كليت طاجين اي بوكو دو غاتو وبزاف ديال الحلويات ياك. شنو قالت له لا فارماسيان الصيدلانيه مونطري موا او فوزافي مال وريني فين عندك الحريق بالضبط. لو مالاد قالها جي مال ا ليستوما عندي الالم في المعده ديالي. اسكو فوزافي دي نوزي اي دي دياري واش عندك يعني الدوران يعني بحال كتجيك الدوخه الغثيان اي دي دياري والاسهال. لو مالاد جي سولمون دي نوزي قال عندي فقط الغثيان يعني كيجيني داك الاحساس بالدوران اي لونفي دو فومير صافي. لا فارماسيان vous semblez bien souffrir يعني باين d'une indigestion باين عليك يعني عانيتي واحد العسر ديال الهضم كبير. voici un médicament هو واحد الدواء si dans 2 jours vous avez encore de douleur الى دازت يومين وكان باقي فيك الحريق allez consulter un médecin يعني خصك تمشي تشوف طبيب. لو مالاد est-ce que je dois suivre un régime alimentaire قالها واش خاصني نتبع واحد الحمية غذائية. الصيدلانيه شنو قالتلو pour vous rétablir plus rapidement يعني باش تبرا rétablir هي باش تشافى وتبرا يعني بسرعه plus rapidement buvez beaucoup d'eau شرب الماء بزاف et prenez de la soupe le soir وخذ واحد الحساء ديال الخضر في المساء يعني ما تاخذش حاجه ثقيله بقى تاخذ غير لي سوب صافي. هذا هو لو ديالوغ ديالنا ندوزو لجيكوت اي جو كومبرون. Écoute et je comprends. Écoute bien le dialogue puis réponds aux questions suivantes. استمع جيدا إلى الحوار وأجيب عن الأسئلة التالية. Où le monsieur a-t-il des douleurs؟ يعني le monsieur فين عنده الآلام؟ عنده في الكريشة ديالو au ventre. Le monsieur a des douleurs au ventre. Qu'est-ce qu'il explique à la pharmacienne؟ يعني شنو كيشرح للصيدلانية شنو كيقول لها؟ كيقول لها بانني راني كليت البارح بزاف داكشي علاش جاني لي دولور ياك. il explique à la pharmacienne qu'il a mangé beaucoup la veille. la veille هي البارحه d'accord. qu'est-ce que la pharmacienne lui conseille يعني باش نصحاتو الصيدلانيه شنو قالتلو. La pharmacienne lui conseille de manger léger le soir يعني خصو ياكل شي حاجه خفيفه في الليل et de boire beaucoup d'eau باش يشرب الماء بزاف d'accord pour rétablir plus rapidement باش يبرا بسرعه. est-ce que le monsieur a des diarrhées واش هاد السيد عنده الاسهال. non راسولاتو قال لها non j'ai des nausées. non il n'a pas de diarrhée ما عندوش الاسهال. De quoi souffre-t-il ومما يعاني هو. il souffre des nausées d'accord. il souffre des nausées من الغثيان والدوخة.
Que présente la dame au monsieur derrière le comptoir؟ شنو كتقدم لنا ديك السيدة؟ شنو كتعطي لداك لو مسيو لداك لو فارماسيان اللي كتبان لنا في الصورة؟ شنو كتمدلو؟ كتمدلو اون اوردونونس، قلنا هي الوصفة الطبية. La dame présente une ordonnance au monsieur derrière le comptoir. صافي؟ صافي mes chers élèves، هكا نكونو سالينا la page 86 ياك؟ Bonne chance, merci pour votre attention et à la prochaine, Inch'Allah.